Assalamu alaikum Azul Fillaoun. Matahallayed. Bonjour les amis, bonjour aux abonnés et bonjour aux personnes de passage qui regardent cette petite vidéo. J'espère que vous allez passer une très bonne journée. Inch'Allah. وتكون إن شاء الله فيها البركة وخير لكم بإذن الله. J'espère que Dieu vous préserve du corona hada, le mal, ainsi que votre famille بإذن الله. Donc je vous dis très bonne journée. La vidéo تاع elle est dans la continuité تاع les deux avant اللي كنت نهضر على l'industrie. قبل ما نتطرق بالك كما يقول لكم elle va être un petit peu je vais survoler 2-3 thèmes vite fait ونكملوا. جات les deux dernières vidéos واحد خزوستاني ما هو ما على بالوش بلي انا على بالي بلي هو خزوستاني، انا على بالي بلي هو كما يقول لكم مش كوبيستان. واش قال لي كي ايكوتي قال لي فو عبدو سمار قال لي en gros est-ce que l'Algérie va bien ou l'Algérie va mal. قال لي on sait plus qui écouter. انا je te le dis simplement, ne m'écoute ni moi ni Abdou. C'est un thème et un sujet algéro-algérien. De quoi je me mêle? Pourquoi tu te mêles? Ou pourquoi tu suis l'actualité algérienne? Je ne suis pas votre actualité. Je ne suis pas ce qui se passe chez vous, là, vos projets ou les perspectives. Si ce n'est répondre aux provocations diaspositoires, les Dallah Ibn Jazair, où il fait dans ses vidéos tag, il se tag faire une salah, il se tag fait Wahran, il se tag. S'il rêve d'aller en Algérie, qu'il vole Casa Alger, il y a Alger, quand il y aura le déconfinement, il va faire son pèlerinage. Des choses comme ça. Voilà, vous nous prenez la tête. Je ne regarde pas votre actualité. بيعوا ولا حبيتوا خزوا ولا بيعوا الكيف ولا بيعوا نساكم ولا بيعوا الكل واحد اللهم يحصل بها. قال لي كي écoutez Abdou ou vous. Ne m'écoutez ni moi ni Abdou, c'est les Algériens. يسمعوا عبدو يسمعوا بلادي 20 vont يسمعوا ناس واحد اخرين et ils se font leur opinion parce que voilà ça les concerne. انت ماك جزائري واش كلفك واش قودك سبح لله ما فهمتش انا الكلافه هذه والله العظيم يا خوتي حبل هذا شكوبيستان هادوما ولا حبسوا لي قلبي. وبو انفو لو مو استان هذا شكوبيستان خيزوستان ومنا سي sorti sur cette chaîne. Thomas vous l'avez utilisé derrière, c'est-à-dire tellement pas d'argument ou comme l'appellation هذه elle marque les esprits حبيتوا تستعملوها contre nous. بصح تاعنا هذه خرجت في لا شين هذه ça marche خرجت في لا شين بلادي 2020 avant Algérie made. Donc trouvez autre chose, لقاو une autre parade. D'accord. هذه النقطة الأولى. كاين النقطة الثانية يا ان abonné نشتي هذاك l'abonné يعني كيما يقول لكم je le connais très bien. J'espère qu'il va écouter mon message. Allez à Algérien Made, non. Allez l'époque de Boumedienne ou Boulaïd Abdeslam ont fait de l'excellent travail ou ils ont fait un tissu industriel avec les moyens du bord. Non. Allez, je suis pas d'accord avec toi. Ben, c'est normal. L'époque de Boumedienne. L'époque de Boumedienne, c'était l'âge d'or, socialement parlant, pour l'Algérie. Je parle socialement parlant, c'est-à-dire le Jazairi خرج من الاستعمار d'accord, après 130 ans de réclusion de تاع القمع والحقرة. L'Algérien a récupéré son territoire, d'accord, et son intégrité territoriale, a récupéré ses biens, a récupéré sa fierté. جابوا مدين كي جابوا مدين مور بالاخص مور الشوك تاع 73 سورتو كي جابوا مدين الجزائر هذاك ابخي لو شوك دو 73 ولات تدخل 3 مرات نو بوزوان نوتر بودجي في هذاك الوقت ولينا ندخلوه 3 مرات. Imaginez vous maintenant notre budget نقولوا زعما ديك il est fixé à 20 milliards tous les دخل 60 budget fixé à je sais pas moi à 40 تولي تدخل 120 لأن ندخلو 3 مرات nos besoins. C'est comme si que toi tu me dis Anna j'ai besoin de temps pour vivre, أنا نعطيك 3 مرات واش راك مسحق.
سي تو افي نورمال كو تبان لك باللي راهي الحاله مليحه. سي تو افي نورمال، هذه حاجه عاديه. C'est-à-dire Boumedienne et Bilal Abdeslam n'ont pas fait avec les moyens du bord. N'ont pas fait avec les moyens du bord. Ils ont fait parce qu'on faisait rentrer 3 fois nos besoins. كثروا الدراهم. La preuve, Boumedienne الله يرحمه كي توفى خلى الدراهم encore sur le compte. On était en excès. C'est-à-dire صار لها كيما la période تاع Bouteflika نقدروا نقولوا من 2005 حتى ل 2010 à peu près. On était en excès. On a eu 5 ans وين les caisses طردقوا بالدراهم تعمروا، المحروقات ولات تلحق 110 115 120 دولار. D'accord. Le gaz, la tarification indexée sur le pétrole طلعت. C'est tout à fait normal que tous les بانوا لك المشاريع partout, les usines partout. قلت لك انايا c'était un concept. l'état providence في هذاك الوقت و l'état socialiste c'était un concept ماشي غير حنا قاسنا. Qu'est-ce qu'on a eu comme souci حنا c'est derrière Boumedienne كي تبدلت الحاله، كي بدات كي quand le monde a commencé à prendre une autre tournure on n'a pas su suivre. هذا ما كان، on n'avait pas de recul. كاين بلدان تأقلموا tant bien que mal et ont pu se redresser. حنايا on n'a pas pu le faire, ce qui a donné la crise économique تاع 88 suite au surendettement. وعطلنا derrière باش نعرفوا داكور لافينمون تاع الاسلاميين والدخله في المتاهات تاع التسعينات. داكور واش يلحقك لهذا الشيء؟ كيس كي في اريفي لا فيولونس، العنف، الجار يقتل جارو وخو يقتل خوه. هي قله الشيء، هي السوسيال. داكور قله الشيء. لو كان الشيء كثير ما نلحقوش لهذاك الشيء. لو كان كل واحد ولا بخبزتو، كل واحد ولا بنيانو، او لا كيما يقول لكم l'avancement ou la construction d'une vie saine autour de lui et sa famille. ما يلهاش بحاجه واحده اخرى. كي قلال الشيء الناس ولات هذا يبين العيب لهذا، وهذا يقول لك واحد يقول لك سي اكوز دي جون دو لاس حتى نشفى في هذاك الوقت، ولاو يقول لك وي، ولا يقول لك الشاويه هما مشادينها من الاستقلال سي اكوز دو القبائل، ولا يقول لك اكوز الشاويه ولا يقول لك اكوز القبائل، نتوما ماكمش حابينها. والقبائل ولا يقول لك سي لا سونتراليزاسيون، ولات السونتر والجي منهم يتقبوها، ولات الجي ولا يقول لك الغرب. سا كل واحد ولا يحوس اون كيما يقول لكم اون بارتي، ولا يحوس اون بارتي ريسبونسابل دي مون دو لالجيري. هذا يعني قله الشيء، نقص السوسيال، نقص المساعدات، لو شوماج، هاد الاشياء هادوما، لا كريز دو لوجمون، هاد الشيء هذايا يولي يرجع الناس متوحشين ويرجع الكراهيه بين الناس et ainsi de suite. D'accord, c'est pour ça qu'il est très important de reconstruire des choses ou un tissu industriel ou un tissu créateur de travail sain باش ما نعاودوش ندخلوا في متاهات. داكور حبابنا. دونك هذا واش قال لي حبيبنا هدايا. انا pour moi ça s'appelle la politique de la victimisation. La politique de la victimisation. عندنا مشكل كما يقول لك ناس زمان حبيبنا، يقول لك تسمع راي اللي بكيك وما تسمعش راي اللي ضحكك. نقدر انا sur la chaîne هذه نقدر je peux le faire comme le font beaucoup. Je peux vous encenser، نقعد نقول لكم وحنا والجزائريين والشهامه والمثابره، نجبد لكم غير لي بون كوتي ونزيد نقونفلي الحاله. راك فاهمني؟ تولي تقول والله غير هذاك الجيريا ميد، والله غير وطني ويطلع لنا في المورال. بصح نطلع لك المورال باش تصدم، ونهار اللي تصدم ما تلقاش باش تصدم لي زوتي يديك فارغين، ما دير والو تقعد تم. انا سي مون بوت سي دو كريي هذوك لي زوتي ونعاونكم ونطلع لكم المورال باش نصدموا. داكور باش نصدموا. دونك لا بوليتيك دو لا كيما يقول لكم دو لا فيكتيميزاسيون. حنا واش عندنا جي روماركي انورميمون بزاف جزائريين دوبوي ان مومون يقول لك ما حبوناش نطلعوا، بلوكاونا. كاين فرنسا يجيني فينا، كاين الصهاينه يجينوا فينا، كاين دي جون في الجزائر ما حبوناش نطلعوا. ما كاش منها هذه ما كاش منها. كما يقول لكم اد توا اي لو سيل تدعى، عاون نفسك والسماء تساعدك. يعني ربي سبحانه وتعالى يعاونك. داكور. ربي خلق الماكله كما قال لي واحد لابوني، خلق الماكله للزاوج، خلق له الماكله ورجعوا يطير باش الزاوج يولي يحوس الماكله هذيك،
يشوفها الماكله ولوين يشوفها 50 متر واش يدير يديبلوا سي زيل ويفالي لا ريكوبيري ماشي الماكله تجي عنده ما كان حتى كائن حي في الارض يا اوكان اتر فيفون في الارض الماكله تجي عنده une plante où elle déploie ses racines pour aller chercher de l'eau et les minéraux ماشي انت قاعد وتقول لي ما حبوناش نوصلوا نو نعطي لكم امثله جو vous donner deux exemples بلا ديبالفان ما يهضرش بلا اكزامبل ما يهضرش بلا مرجع وشنو هما المراجع تاعنا دو كي بروف مي ديرنا المانيا والجابون يا جماعه يا ناس après la deuxième guerre mondiale نهار مور هيروشيما وناغازاكي le bombardement américain fait Hiroshima ou Nagasaki après qui met comme la capitulation du Japon ou la capitulation de l'empereur ils ont obligé l'empereur japonais باش يكابيتولي راكم تعرفوا هاد الحكايه هذيك après la capitulation de l'Allemagne ça marche هادوك اللي واش داروا واش خداو قرار لي غران دو سو موند واش خداو قرار بالاخص فيهم اسمه الامريكان والانجلتير ومن بعد لا روسي معاهم خداو قرار قال لك هادوما يسون دونجورو سورتو فرنسا سورتو الانجلتير والامريكان تشورشيل على ليبوك هضرها في المذكرات تاعو قال لهم هاد لي دو بيي قال لهم فو فير تو قال لهم لازم نديروا كلش باش ما يزيدوش ينوضوا كاع c'est-à-dire c'était même plus un complot ou là des intentions là une volonté cachée قالوها علانية قال لك نحطموا لهم ندمروهم نكسروا لهم الاقتصاد نكسروا لهم المورال ما نخلوهم يبيعوا بصله برا بصله ما ولات تباع برا يا جماعه تعرفوا شنو الجابون ايتي فيرمي ولات ماشي بروتيكتورا داروا لهم لي باز عندهم ستادير انترديزيو لهم يديروا دي زارمي ممنوع دير جيش récemment ça fait que quelques années باش ولاو les Allemands autorisés مثلا à fabriquer des sous-marins d'accord à fabriquer des comme des années quelques décennies حاجه خفيفه بالك 20 ans ولا 25 ans باش ولاو autorisés يخدموا des sous-marins ou des chars ليومنا هذا l'Allemagne toute seule وحدها à part à travers le consortium هذاك اللي يخدم l'Eurofighter ممنوع تخدم des avions de chasse الجابون مثلا ممنوع يخدم لي بورتافيون ابري الحادثه تاع بيرل هاربور اليومنا هذا ممنوع يكسبوا السلاح النووي بورتو عندهم لي كومبيتونس لي كاباسيتي لي دو دمروهم ستادير الشيء اللي صرا عندهم ولي ديسيزيون تاع لي غران دو سو موند فيزافي دو سي دو بيي لا ont été catastrophiques الناس على بالكم مور لا كابيتولاسيون لي دو بيي هادو الناس والمجاعه ولات عندهم اون فامين صارت اون فامين في الالمان ولاو ياكلوا الطبات لي غا ولاو يحوسوا عليهم داكور كاين ميم دي زوندروا يقولوا باللي ولا ميم لو كانيباليزم الناس تاكل في بعضها بعض صدي وين رانا حنا واش صرالنا والكومبلو اللي صرا الجزائر وما نخلوهمش يطلعوا يدو سي غيان كوتي سي بيي لا واش دار وشنو هي الحاجه اللي رجعت هاد لي دو بيي يافونسيو سي لو ترافاي الخدمه العمل وكل كل واحد في بلاصتو صدق الرجل المناسب في المكان المناسب هذه سي لور بوليتيك مزمان سي دوبوي بلوس دان سيكل هما يفونكسيونيو هكذا وعلى لي دو بيي ما عندهمش لي ريسورس ايزون با دو ريسورس ما كاش ريسورس تقول لي احنا ما حبوناش نطلعوا شوف ميم فرنسا تكومبلوتي عليك ما تخليكش تحبك تطلع يا سيدي كاين اليات واحد اخرين كاين بلدان ماشي راكعين لفرنسا وعلى هاد البلدان ما ديرش معاهم دي بارتناريو ما تبيع لهمش ما تصنعش وتبيع لهم كاين 11 بلاد في افريقيا على بالنا باللي داخلين في فرنسا افريك في هذيك المنظمه فرنسا افريك لي فرانكوفون هاد لي بيي فرانكوفون على بالنا باللي اونتر كيمي عندهم تباين فرنسا من بينهم تونس وشكوبيستان كوتي على بالنا بلي فرنسا لا ميم ميز دوسو ما تقدرش تتعامل معاهم تبيع معاهم ويشريوها لك ما يخلوكش تافونسي يا خويا روح لبلدان واحد اخرين خدم على افريك دو سود خدم على افريك سنترال كاين بلدان ماشي تابعين لفرنسا
كاين بلدان ماشي تابعين لفرنسا. حنا اللي رحنا، نو ديسيدور فو ريكونيتر اللي راحوا دون لي بغا دو لا فرنسا من زمان. نحوسوا كونترا روح جيب فرنسا، نحوسوا ان موديل بور ليكول الجيريان روح جيب موديل فرنسي، نحوسوا لا بروف لينا واشياء من هذا القبيل. هاد لي زيكول هادوما بوليتكنيك كل حاجه يعني خارج من السيستم الفرنسي. نحوسوا نفورمي ابعث لفرنسا، نحوسوا منا ابعث يا خويا. انت اللي راك تجري مور تبعيه تاع فرنسا، تي ديسيدور لو فون. ما كان واحد كومبلو، انت تكومبلوتي على اخوك. الجزائريين كومبلوتاو على الجزائريين، ils nous ont jeté dans les bras, rejeté dans les bras de la France. Boumediene essayer de faire cet éloignement, حوس يدير هذه الخدمه ونجحها دومي ميزور دون بوكو دو سوجي، وموراه الناس عاودت تقاسنا في لي بغا د لا فرنسا. هذا ما كان سيتو، ما كاش اللي شاريها لك. يقول لك ما حبينا فرنسا، ما حبتناش تطلع. سي فري كو فرنسا ما ترضى عليك، ما ترضاش عليك. اسكو تقبل نتايا الكوني نو ريسورس اي نو بوسيبيليتي؟ على بالها واش كاين في الجزائر فرنسا، سي تري تري بيان. على بالها الجزائر واش تقدر دير والجزائر واش يقدروا يديروا. سي نورمال ما ترضاش عليك، سي نورمال ما تقبلش اون بويسونس اون فاس ديل في لا ريف ميديتيرانيان اون فاس قوه اقتصاديه. حاجه شكون يحب؟ سي نورمال كاين فيها كونكورونس، فيها بزاف حوايج. كي فو اون بروكسيميتي يعني ا سا بروكسيميتي اون بويسونس ميليتير ولا اون بويسونس ايكونوميك. ما كاش اللي يحب، كل واحد ماذا به هو يولي شيكور. بصح سي ا توا دو تو ديباراسي. هذيك تاع حنايا وما حابيناش، هذه فوق لايتي لازم نخدموا. لازم الغوفرنمون اكتويل هذا تاع تبون، قلت لكم انا او جور دوجوردي جو لي ليس ترافاي، نخليهم يخدموا، نعاودوا نتحاسبوا، نبداو نتحاسبوا دون ان اون دو زون. ما كان والو سا اونبير نولي اكثر من زيطوط والمازدا. دونك بور لانستون ستاتيو كو دير اون تريف، قلتوا لنا خلوهم يخدموا والجزائر اون مارش وراح يافونسيو. اللهم بارك يا خويا. زيد نعطي لكم انايا لو بينيفيس دو دوت، نثق فيكم نتوما الجزائريين كيما انايا. درتوا الخيار فوطيتوا ولا مانيش عارف، قلتوا لنا بلي تبون مليح ووطني ويحب البلاد وشنقري، يا با بروبليم. نزيدوا نعطي لكم. قلتوا لنا بلي نتوما واش راكم حابين، راكم تحوسوا على بيريود ترانزيتوار، راكم كونتر البلاد وحبيت تخربوا البلاد. يا